سورة الكوثر. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. फिर से إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. أعطينا أعطيناك الكوثر. أعطيناك الكوثر. كوثر. फिर से पढ़ें. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. ज़बानी. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. فصل لربك. فصل لربك. فصل لربك. فصل لربك. فصل لربك وانحر. فصل لربك وانحر. وانحر. فصل لربك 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 وانحر. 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 फिर से فصل لربك وانحر. فصل لربك وانحر. فصل لربك وانحر. ज़बानी. فصل لربك وانحر. فصل لربك وانحر. فصل لربك وانحر. शुरू से إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إنا أعطيناك الكوثر. أعطيناك الكوثر. أعطيناك الكوثر. थोड़ा सा मुंह को हिला के. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إنا
शानिअक शानिअक इस हमजा को मार्क कर लें। शानिअक शानिअक इन्न शानिअक हुवल इन्न शानिअक हुवल إن شانئك هو إن شانئك هو الأبتر الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر इस हमजा को वाज़े करें। إن شانئك هو الأبتر अब कोई शानिया का नहीं पड़े इसको, ठीक है? समझ आ गई सबको? अक्सर लोग यही गलती करते हैं ना, शानिया का पढ़ते हैं, तो शानिया का, ठीक है? हमजा है, या नहीं है यहाँ पर। समझ आ गई सबको या नहीं आई? पूछे सब अपने आप से। अब खुद समझने के बाद जानबूझ के अगर गलत पढ़ेंगे तो फिर क्या होगा? खुद ही को गुनाह होगा। तो इसलिए ध्यान से पढ़ें। إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر ज़बानी إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر शुरू से إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر ज़बानी पढ़ें। إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.